ڈیفینیٹلی روگیا اور آئی پتا یک لیبوکے گتا داتا۔ جی۔ ہاں، گن نے، پلاسٹک ءِ گن لیبے واسطہ۔ جی۔ اور پت ہمراہ گو۔ ما گو بچا وتی پتا بگو، ہاں۔ منا قلمی بدے۔ جی۔ او گن من پستول وستول منی دستا بدے، گن منا پنسلی یا پینی بدے۔ تی بلی آ ما اسکیچنگ کا ہر چی کا، جی۔ بلے چیزی بلے کہ اینے ایجوکیشن دلا بی بی انسان ہے۔ ہاں۔ ایجوکیشن ہے حب بی بی، مہر بی بی نا گڑا ہاں۔ مردم تعلیم حاصل کن۔ چیا کہ ما گنداں شباباں 17 سال ءَ رساں، 16 سال ءَ رساں۔ جی۔ آ، ہما چشیں نیمگا رواں۔ گنداں نا، اے سنگت ساری آنگو لیب و یا پدا ایجوکیشن آنی حب نبی، یعنی مہر کنگ لوٹی نا۔ مارکنگ، یعنی مارکنگ آرگ لوٹی۔ نہیں کہ تو بس ہائی اسکول تک رستے پدا گوشے بس یہ ایجوکیشن، ایجوکیشن ہی نہیں۔ جی۔ انچو کہ برات صاحب چا ماسٹر کتا، ماسٹر چی رند گڑا ہمیں ایجوکیشن شروع بی، ماسٹر چی رند۔ پی ایچ ڈی، انچو کہ تو واجہ زاہد دشتی پی ایچ ڈی کتا۔ اگر چل دیوا، چیا کہ ایجوکیشن یک نگوشا دریا، یک سمندرے، مزنیں سمندرے، مزنیں، بلکہ سمندرے بھی نہیں، اوشین ہے، اوشین، اوشین سمندرا چہ مسترے۔ تو ہمیشی کہ نی ما کمو زور بجنی، چیا کہ ما کمو باز زیادہ پشتا ہم نہیں، کمو باز پشتا ہے نا، چی دگرا۔ بہرحال، انجینئرز، پائلٹس، ڈاکٹرز، مئے بلوچانی تہا ہست انشاءاللہ، بلے مزید ما لوٹیں، مزید لوٹیں۔ نی ما مثال بھی دیانا، منا وش لگی، منا وتارا وش لگی، اور شاید شمارا ہم وش لگی، چاروک ہم وش لگی۔ گوشی، العلم يرفع بيتا، یا عربی ایک مثالے، العلم يرفع بيتا لا عماد له، والجهل يهدم بيت العز والشرف۔ ایشی ٹرانسلیشن ہمیشی کہ علم جو ہستے، ایجوکیشن جو ہستے نا، بغیر پیلر ءَ ترا ماڑی جوڑ کرنا، انچو مثال داتے ہیں، بغیر پیلر، بغیر ستون، اور جہل جو ہستے ہما عزت و شرف ہما انسان با، مے بی، یعنی ہما عزت شرف جو ہستے آئی بچتا، آئی ہم با ہمیں جہل، جہالت۔ ہاں، تو ہمیشی کہ من علمنی، دیگہ ایک مثال دیا، پدا ما بند کرا، چہ ٹائم زیادہ تو۔ ہاں، من علمني حرفا كنت له عبدا۔ گوشی ہرچی منا یک حرفے اگر سکاری، ما آئی غلام بنا۔ من علمني حرفا كنت له عبدا، عرب گوشنا۔ تو بسی کہ انشاءاللہ ہرچی بیتا، بیتا، دیرتر سوچگ لوٹی نا فیوچر بارے، زہگانی فیوچر، وتی فیوچر اگر شتا، انی دا بچار، ای میں وتی دا بازی یعنی کمیونٹی مردم دا اصلا ڈنی ملکان چی اتکگا نا۔ بلے اگر تو جست کنے تی زاگ چی کنگے، منی زاگ ماسٹر کنگے، منی زاگ پی ایچ ڈی کتا، وت دوبی بزگ، وت یعنی بس لیبر کارے، بلے وتی زاگ وانینی۔ شاید یک ٹیمی نان ہم نہ وا۔ جی۔ بلے ما باشاں داد دیا، ما شاں داد دیا۔ ہاں، اپریشیٹ کنا۔ بلے بلوچان تہا بھی ہمت والا مردم ہستے، انشاءاللہ ما انچو بھی اللہ شمارا کامیاب بکا، منتوار شما۔ جی عبدالحمید، تی لک منت کہ تو thank you, thank you. در ملکا نشندے و مارا یاد کنے، میں مجلس بہر زو وتی حیال درشان کتا۔ شرف دار انچو گپ مجلس بوگا ہیں تعلیمی حوالہ تو معاملات، مسائل، اڑ و جنجال ہر حوالہ زیادہ ہاں۔ بلے ہمیں اڑ و جنجالانی توکا زند ایتکی پڑا بچارے، بازیں مسئلہ انسانا گوں درپیش ہاں۔ بلے منی حالا، مسئلہ ہانی اگاں ما گیش گیوارا برگویں یا یہ سلوشن برگویں تو آنی درستانی بنزے تعلیم ہیں، وانگ و زانگ ہیں، ریسرچ ہیں، پٹ و پول ہیں۔ تو اے وجہ ہیں کہ مرچی میں معاشرہ ہے توکا، میں چاگرد توکا غریبی و نیزگاری ہیں، پریشانی ہیں، ہر وڑیں پریشانی ہستاں۔ بجلی دروشما، لوڈ شیڈنگ دروشما باں، یا گیس پریشر کمی سبب بھی، یا ٹریفک مسئلہ بھی باں۔ یہ دراہیں مسئلہ نی بنیاد چیں کہ وسائل تو میں ہست ہیں نا، ملکا ہم ہست ہیں، صوبہ ہست ہیں، بلے انچو مسئلہ میں کرا پرچا ہست ہیں، یہ مینجمنٹ نہ بوگے وجہ، رد و بند دیگے وجہ نہ بوگا، یکے کرا سک باز ہیں، یکے کرا نیست ہیں۔ تو ہمیں وجہ دراہیں معاشرہ توکا مردم متاثر ہیں۔ بلے شرط اش انت کہ ما باید تعلیم ءَ وتی اولی دلگوش ءَ بدیں، شرط ءَ بکنیں۔ اور اسٹوڈنٹ یا استاد یک مزنیں ذمہ واری یے بی معاشرہ ءِ توکا، بلے استاد آناں ہیلکاری دیگ بی، ڈائریکٹ آئی ءَ گوشگ بی تو مرچی تئی اپوائنٹمنٹ آرڈر ہیں، تو برو بوانیں، یونیورسٹی بی یا کالج ہے یا اسکول ہے۔ بلے اے دگہ شعبہ توکا ما ساری گپ ءَ اتاں، ٹریننگ دیگ بی، ہیلکاری کنگ بی، طریقہ گوشگ باں۔ بلے بدنصیبی کہ ایجوکیشن میں ترجیحاتاں ہوار نہ ایں، گوں ما آئی ءَ آ وڑا ارزشت نہ دئیں۔ تو ہمے سبب انت کہ مروچی ما پدمنتگ ایں، ایدگہ قوماں چہ، ایدگہ ملکاں چہ پشتا ایں۔ تو آئی ءِ واسطہ مارا محنت کنگی ایں، تعلیم ءَ ترجیح دیگی ایں سرکار ءِ نیمگا، یا وتی وزیر و گزیر گرگی ایں کہ آ وتی علاقہ، وتی میتگ ءَ اسکولانی حالاتاں بہتر بکناں، کالج ءِ حالاتاں بہتر بکناں، یونیورسٹی نوکیں کیمپس جوڑ بکناں۔ تو اے درستیں ذمہ واری جوڑ بی۔ داتگ من چونکہ شمئے سبجیکٹ توکا ٹیچنگ پلان ءِ گپ جا کہ یک شمئے پیپرے ہم بوتا شو وانتا لیسن پلان۔ ایشی توکا چی چی استن کہ یک استاد یہ پہ وتی کلاس گرگا رو یا کلاس وائنگا روتے، چونیں پلان بکاں تو اے بابت میں شرپدار بی۔ جی۔ مئے ٹیچنگ پریکٹس ایشیں کہ ٹیچنگ پریکٹس مئے یک سبجیکٹے بوتا۔ اے مطلب ما اسکول ءَ شتگاں، ما گونڈو وانینتگاں۔ اے حوالہ ءَ۔ شروعات میں ٹیچنگ پریکٹس نا۔ اے حوالہ ءَ نوں ٹیچنگ پریکٹس ءَ ما شتگیں اودا گونڈو مطلب تو چون وانینے تو روئے کلاس ءَ ڈائریکٹ لیکچر، مچین لکھے، ٹاپک لکھے، اسٹارٹ کنے۔ گونڈو آ موڈ ءَ نہ، مطلب آ موشنی نیت کم گونڈو ذہن دگنی می گیائیں۔ نوں کواچے اسٹارٹ کنے۔ نوں تئی جند ہم تو اود روئے، تو ون نزانے ما منی کرا ٹائم لمیٹڈ ہیں، منی مطلب ٹاپک یا لیکچر گھنٹے 2 گھنٹے گی۔ ما اودا وتی منٹاں چون بروبر کئیں یا کہ ما اے سجہیں مطلب ہرچی کہ ما ٹاپک لکھتا، لیکچر تیار کتا، اے گونڈو ما چون ڈیلیوری کئیں دئیں۔ نوں ایشی ءِ واسطہ لیسن پلانے۔ شروعاتا یا ٹیچرے لیسن پلانے جوڑ کاں۔ آ توری ہرچ حوالے ٹیچرے بہ بی۔ من گوشی یک پی ایچ ڈی ہولڈرے بہ بی یا کہ ایم فل ہولڈرے بہ بی، آ تیاری مکاں و کلاسا برو گونڈو بوانینی۔ آ مطلب گونڈو آ حسابا وانیت نہ کاں، آ حسابا سمجھائینت کت نہ کاں۔ یا 10تھ کلاسے یا کہ اسٹوڈنٹے بہ بی یا کہ ماسٹرے بہ بی، آ لیسن پلانے بنائینی، آ روتیں اودا گونڈوانی کرا، مطلب لیسن پلانا بنائینی، شروعات من روگی، مطلب گونڈو من جو کہ یا کسیں کنگی یا گونڈے گپی جنگی، مطلب یا نیوز شیئر کنگی، گونڈو ءِ مائنڈ کیپچر کنگی نا، گونڈو ءِ مائنڈ چون کیپچر کنا۔ نوں آ ٹوٹل وتی لیسن پلانا لوگا چے بنائینی، مطلب من اے 5 منٹ گونڈواں اے چیز وانینگیاں، اے 5 منٹ بعد دگہ چیز اے منٹ اے وانینگیاں۔ نوں اے اول لیسن پلان بنائینی کہ منا مرچ باندا اے چیز وانینگیاں۔ نوں اے حوالہ آئی ءِ ٹائم ہم مینیج بی و آ سجہیں لیکچر بھی شریں وڑیا ڈیلیور کت کن و ہچ جاگہ مسنگ نہ بی۔ نوں اے حوالہ۔ جی، باز جوان۔ تو المی ءَ شرپداریں اشکنوک و چاروکاں، دنیا توکا ہر چیز بچا یک انسان ءَ، بنی آدم ءَ صلاحیت داتا، صلاحیت تدبر ہم داتا، یک سوچ، فکر۔ تو انچو کہ گپ بوگا ہیں ٹیچنگ ءِ حوالہ، تو لازم ہے ٹیچر، استاد روتے ہیں کلاس، لازم آ یک طریقے روتے۔ بلے ما ہر چیز ءَ تدبر ءِ نیمگ ءَ نہ رویں۔ ما دراہیں ذمہ واری ہمشیں کہ بھئی، اے انچو بوتا۔ قدرت ءَ یک نظامے استیں۔ قدرت ءِ نظام ءِ توکا بازیں چیز استن کہ انسان ءِ وسا نہ باں، بلے بازیں چیزی انسان ءِ وسا استیں۔ مئے موضوع ٹیچر ءِ گیں کہ استاد واقعی یک تیاری کن، یک رہبندے جوڑ کن کہ کوان کوان ٹاپک ءِ سرا منا وانگی، و یہ چچو کتاباں چے مطالعہ کن، تیاری کن۔ او اسٹوڈنٹ نودربرانی نفسیات ہم سمجھی، آ ہم ساری ءَ یک روچے ٹاسک داں کہ باندا من اے ٹاپک ءِ سرا شمارا وانیناں یا اے لیسن ءَ وانیناں۔ تو اے درائیں چیز کہ باں، اے کوآرڈینیشن ءِ سر یک شکل ءَ باں، مطلب استاد ءِ او اسٹوڈنٹ ءِ نیما یک کوآرڈینیشن بی، تو اے کوآرڈینیشن یا نزدیکی سیادی کلاس ءَ جاندار کن، مضبوط کن یا جوانیں کلاسے دیما کاری۔ تو ایشی پشت ءَ المی ایں کہ استاد وتی پلان ءَ جوڑ بکن، وتی منصوبہ جوڑ بکن کہ باندا من چے وانینگیں اور ہمے منصوبہ توکا اسٹوڈنٹ نودربر ہم ہوار بکن گوں۔ مطلب آئی ساری فیڈ بیک ءَ بگری کہ آئی ساری اے اسٹوڈنٹ ہما ٹاپک ونتا نہ ونتا۔ اور درستیں اسٹوڈنٹ گوں ہواری ءَ وتی کلاس ءَ بگری، منی ہیالا پرفارمنس جوانتر بوت کن۔ و زندگی توکا شرپدار ہر معاملہ بی، ہر کار بی، اگاں تو پلاننگ شکلا بی یا منصوبہ بندی شکلا بی، آ کار جوانتر و شتر بوت کن۔ اگاں بے رفت بی، بے منصوبہ بی، یا انچو پہ دیم بی، تو آئی جوانیں اثر دیما نیاں۔ تو اے بابتا باید ہے کہ استادانی ذمہ واری استی، ما وت ہم استادیاں، مئے درستانی ذمہ واری استی کہ ما وتی کلاس ءِ وانینگ ءِ والا سنجیدگی ءِ مظاہرہ بکنیں یا سنجیدگی ببیں یا تیاری ءَ گوں برویں۔ یا وتی انچیں چیزے ڈیلیور بکنیں و ما اسٹوڈنٹانی تخلیقی صلاحیتاں ظاہر کنگ ءِ کوشش بکنیں وتی ما لیسن ءِ توکا یا وتی ٹیکنیک ءِ توکا، تانکہ اسٹوڈنٹ گوں تو ہوار بباں و نزیک بباں۔ جی، گپ مجلس بوگا ایں۔ مئے پروڈیوسر سید ذیشان احمد ہم سوالے کنگا ایں کہ اسٹوڈنٹ ذمہ واری، مطلب چونکہ ما استاد ذمہ واری سرا ہم گپ جنیں، مات و پتانی ذمہ واری ہستیں، استاد ذمہ واری، بلے یک اسٹوڈنٹ ذمہ واری چی ایں؟ تو چے سرپد، تو وت اسٹوڈنٹ ئے، بلے نوں تیاری کنگا ئے۔ نوں تو چے سرپد ئے کہ بازیں اسٹوڈنٹاں وانگا آ وڑا ارزشت نہ دیاں، مات و پت مزنیں زرے خرچ کن یا وت رواں اسکولا کلاس نہ گراں، اگاں کلاس گراں، آنی اٹینشن و توجہ گوں کلاس ءَ نیست انت، یا تیاری نہ کناں، یا وتی ہوم ورکس نہ کناں، و یا کہ پدا واپسی ءَ ٹائم ملی، مات پتانی سپورٹ و کمک نہ کناں، تو مجموعی طور ءَ چے سرپد بے کہ شر جوانیں اسٹوڈنٹ بوگ ءَ چے ذمہ واری، چے کرداراں یا چے ذمہ واریاں، تو اے بابت ءَ بوج۔ جوانیں اسٹوڈنٹ والا۔ اسٹوڈنٹ ایشی کہ اسٹوڈنٹ ہر حوالہ ءَ ایکٹیو بہ بی، تیار بہ بی۔ ہاں۔ تیار بہ بی، پرچا کہ اسٹوڈنٹ تیار بہ بی کہ ٹیچر ءَ منا اسکول ءَ چی وانینتا۔ مطلب اسکول ٹیچر کے وانینتی، ہمیں گفاں بلکی یا یاد بکاں یا واپس مئے اکثریت مئے اسٹوڈنٹ دیستگاں، اے کلاس ءَ گراں، کلاس ءَ بعد وتی کتاباں ٹچ نہ کناں۔ ہاں۔ کہ ہمے حوالہ ءَ پشت ءَ کپاں۔ جی۔ نوں ہرچ ٹیم با ٹیچر کے کلاس ءَ وانیتے، اسٹوڈنٹ رو لوگا ایشاں واپس ریوائز کاں، ریویژن دنتے۔ ہاں۔ نوں اسٹوڈنٹ ذہن ءَ ننداں کہ ما کلاس ءَ چی ونتا۔ مطلب ساری کہ بوانی آ گیشتر چیزاں پک کت کاں۔ چیزاں پک کت کاں۔ ہاں۔ نوں اسٹوڈنٹ، اگاں ٹیچر دنتے، ٹیچر مطلب ٹاپک کی دنتے، یہ ٹاپک باندا تر تیار کنگی۔ ہاں۔ نوں اسٹوڈنٹ رو یہ ٹاپک کے بارا سرچ کاں، محنت کاں، تیاری کاں۔ نوں کہ مطلب اگاں اسائنمنٹ دنتی، آ اسائنمنٹ شریں وڑیا کت کاں۔ او اسٹوڈنٹ ذمہ داری چو لوگے فیملی تو بیچارے اسٹوڈنٹ مات و پتانی خدمت بکاں۔ مطلب پت یک کار یا ایں یا دکانداری کنگا ایں یا دگہ چیزے باغ یا کار ایں یا دگہ جگہ کار ایں۔ نوں آ مطلب پارکنگ ٹائم یا برو پتے خدمت بکاں، براتے مستریں خدمت بکاں، لوگے عام گونڈیں کاراں آنی خدمت بکاں۔ او وتی ذمہ داری مطلب یک ٹیچر یا داتا کہ اسائنمنٹ داتا یا ہوم ورک داتا، ترا اے ہوم ورک یا ٹاپک داتگی، باندا ترا اے ٹاپک تیار کنگی۔ نوں اسٹوڈنٹ انچو ایکٹیو بہ بی، باندا ٹاپک ءَ بیاری گوں، ٹیچر ءَ بگوشی من ٹاپک لکھتا، یہ اسائنمنٹ من لکھتا، یہ اسائنمنٹ منی بچار۔ یا کہ ہر ٹیم ءَ پارکنگ ٹیم ءَ مطلب یک ریٹن شیپ ءَ ٹاپک بلکھی یا دگہ چیز بلکھی، ٹیچر ءَ وتی بگوشی، بھئی ٹیچر میں ٹاپک لکھتا، یہ ٹاپک شر خراب ہیں۔ او یہ حوالہ تو چی گوشے؟ او ٹیچر ءِ کرا بنندی، ٹیچر ءَ جست بکاں، ٹیچر ءَ بگوشی کجام سبجیکٹ، مطلب دیما روگی تے 10تھ ءَ بعد، نوں میڈیکل ءَ برویں یا انجینئرنگ برویں یا کہ یونیورسٹی لیول ءَ کہتے ہیں۔ نوں باز اسٹوڈنٹ کونسلنگ نہ بوتا، او باز اسٹوڈنٹ گپ نہ بوتا کہ نظام من کجام سبجیکٹ ءَ سلیکٹ بکناں۔ نوں اسٹوڈنٹ ہر وھدا ٹیچر ءَ گوں لنک بی، ٹیچر ءِ کرا نندی، مطلب ایجوکیٹڈ مردمے کرا نندی، جست کاں، بھئی کجام سبجیکٹ بہتریں، او کجام سبجیکٹ ءِ اسکوپ چی آں، مطلب ایجوکیشن اسکوپ چی۔